سلام علیکم دوستاں، مرچی ما اے ہورے موسم آتکگیں اے کلمانی ءَ۔ ما مرچی اے ہور کہ دی من گو یک ولاگ بہ برائیں، من شمارا پیش بداراں، خاص کر ہما مردم کہ چہ مئے ایریا دور آں، مئے کرا نہ آں، آنی واسطہ ما یک ولاگ بہ برائیں اے موسم ءَ، اے پرچہ کہ ہما بش ءِ موسم ایں۔ اور مطلب اے مئے اے پوری ماہ کہ چلگا ایں، یا پہ ما اور بوگا ایں۔ اور ما اتکیں کلمانی ءَ، ما دلمانگیں، مئے یک گروپے شتا، ما دلمانگیں برویں دیمترا۔ اور اے موسم کہ من دی، ما چاری یک ولاگ لازم بہ بنی شمئے واسطہ، شمارا پیش بداریں۔ اور دیمترا ہم ما شوقیں ویڈیو ہمشی توکا ایڈ کنیں اور شمارا پیش داریں۔ دیمترا ویڈیو چاراں بے۔ دوستاں، اے کوہ شما گندگا اے، بالکل یک بلائیں تلارے، سنگے سیاہ سیاہیں۔ بلے ادا یک درچکے رستا گونڈیں، شش کلمیر۔ تو مارے کوشش کیں بریں، شی کرا بریں، شترانکیں، کوشش کیں بریں، چون بی۔ شمارا پیش دارنی۔ بسم اللہ۔ ہما یا انگریزی ہستیں، آئی وڑیں جاگہ شت کن۔ موشی بلکیں ما ہما بی بی، بلے مشکلیں۔ ٹرائی کنیں۔ Not bad. جوڑیں کمکے، مطلب، آئی کمکے ما چار روپیہ۔ اے کلمیر گوشن اشیا۔ کلمیر چونے عموماً مئے کرا یک مردمی نام انت۔ تر بلوچانی توکا یک نام اے کلمیر۔ اصل کلمیر ہمیشیں درچک کسیا ندیستا۔ دوستاں، مئے ٹھکانہ عنقریب ایں اور یہ آپ آواز کہ ہستیں شما اشکنگا اے۔ منی جند ءَ خاص کر اے سک مزہ داں۔ اے آپ ءِ آواز اشکنے۔ منا سک مزہ داں اے کور ءِ، خاص کر اے کوہ ءِ، اے آپ کہ آواز کن۔ مزید دیمترا اے آپ گیشتر بی اور گیشتر آواز ہم گیشتر بی۔ مطلب مرچی مئے موسم سک باز وشیں۔ اور یک چیزے حیال بدارے، باز مردم اے موسم ءَ غلط طریقہ استعمال کن، تمباکو نوشی یا کہ دگہ ڈرنک وغیرہ۔ حیال بدارے، ای نہ لوٹی، اے ڈرنک نہ لوٹی، تمباکو نوشی، سگریٹ وغیرہ، ای چیز نہ لوٹاں۔ تو اے موسم مزہ ہاں چون گپت کنے، جیسا کہ انو ما گرگائنی۔ تو ای نظارہ بچار کہ اللہ تعالی مارا داتا، نو ایشی ما غلط استعمال مکنیں، ایشی ما اگر میائیں و وتی ہما جندا صحت نقصان ہوتی، و پلیز شما ہم ای چیزا خیال بدارے۔ اگاں چشیں موسمی دینا اور کسانی تو یک پکنکی کت کنے اور یک ٹی پارٹی تو کت کنے، آؤٹنگ کسانی تو کت کنے، آئی تو کولڈ ڈرنک وغیرہ استعمال کت کنے۔ بہرحال یہ چیزا کم کی تو سیریسلی بزور ہے کہ اے موسم مزہ تو بغیر اے چیزاں چی ہم گپت کنے۔ مرچی موسم ءَ بچارے خاص کر۔ اور ما کمو دیمتر مئے پکنک پوائنٹ ہیں، ہمیں سنگت دیما شتگاں اور ای نظارہ بچارے قدرت ہے، ای مرچی یک منظرے اللہ تعالی مارا ای مئے نصیب کتا، ای کوہ اور ای کلمانی ہے، اگاں کسی اگاں پکنک بیت ہیں تو آ بالکل نہ پچھتانے، یہ بالکل پیسہ وصولا۔ یک بہترین جاگہ ہے۔ اگاں شما اے موسم اگاں انجوائے نہ کو، اے موسمان توکا، گڑا شما بزاں پکنک نہ کو۔ تو چی گونا؟ راشن، سامان۔ سامان۔ ہمی چی ہمی، ہمی چی ہمی؟ ای شوشن تر، ای سلاد، ٹماٹر، سیرکا، پردہ چہ اسٹائل گندے۔ ہاں۔ بلوچی سالو کی چی۔ یہ پیماز ہمیں، میں یہ سلاد ہم۔ اور چی؟ چی؟ آپ آواز آئے گئے۔ ابھی چی بنان گئے؟ یہ کنگ چائے، مرچی والا کنگ چائے، مرچی ما اپنے کو مرچی چائے۔ یہ نوکے ریکارڈ ہے۔ مرچ والا چائے بنائیں نے۔ اسپیشل دوست، اسپیشل دوست۔ حاجی جان، چوکنے پتا ہو، بلے مرچا تو کپ کپ مکنے۔ نہ، مرچی سلامتی چائے کنے۔ چائے سلامتی مرچی۔ انچو ما کنے۔ ایشی اپنے ایر کرنی ہے۔ یہ واقعی جامبلین کیوں نہیں؟ سر سپرا آپ کا۔ اور کیمرہ مین۔ ارے آپ کورے شما؟ واہ بھائی، یہ چی رے؟ یہ تالو ہے، نندے کا جاگہ میں۔ اچھا۔ میرے اس جگہ برزا چھت ہے نا، اور نظر لگی ہے۔ واہ یار، واہ۔ پارٹی بھائی مصیبت آئیں، آس روک نہ بوگائیں، واڑ وڑیں آئیڈیا بوگائیں، سے چار کوپڑیاں۔ اے تو مرچی باریں تپا تپا کنگائے۔ ہاں، باریں۔ اچھا، مرچی تو شیک اپ ہونے بس ہمیں۔ مرچی تو اتکے پکنکا۔ جی۔ کلمانیا۔ نو تو پکنک بارا، موسم بارا چیز بگوش۔ مرچی بالکل موسم پکنکی موسمی ہے کہ لوگاں نشتہ نا سکیں بلائیں زنڈیں غلطی کنگائیں۔ اچھا۔ تو موسم ڈیمانڈ کنگائیں کہ بیائے پکنک بکنے۔ اور اس سے علاوہ یہ جاگہ ایریا بالکل پتہ موسم ہے اور ہیں۔ اور اچھے علاوہ ساچان مرچی زبردست، بالکل پکنک وہ موسم ہے۔ تو ما اتکیں پکنک کلمانی ادا پارٹی ہمشی اتکا بونجل سر سریں۔ اور کچن ڈپارٹمنٹ ہمشی وتی کار کنگا۔ تقریباً 2، 2:30 بوگا ہیں پارٹی من کے علاوہ کم شدید گندگا محسوس کنگا ہیں۔ تو فٹافٹ آخ، ای چیاں؟ واہ یار۔ کڑائی، کڑائی پمشکہ جلدی تیار بی، نان ما آنگو چہ آورتا گوں۔ وعدہ بیار کو بیسل۔ زیادہ سے زیادہ 45 منٹ لگی وہ تیار بی۔ پینکو یار، پینکو۔ منت وارا۔ اڑے ای چیاں ایش؟ رائتا۔ آخ۔ آگ لگائیں تھی؟ ہاں، مزہ؟ رائتا چی چی بنتا؟ تو ویڈیو کنگا جی؟ رائتا ہوتی۔ واہ، کیا یار تو کڑائی ہے۔ لوکل کمپنی ہستے، بلے ہما ایم آئی کمپنی ہستے، آئی بیسٹ ہے۔ یہ دین پکنک ورنی۔ ما ہمشیں سواری کتا کسانی۔ نوں مئے سنگت ما گوشاں کہ ما کمکے چو آؤٹنگ کنیں اور کمکے مئے ہما ورگ کہ ہستاں بلے جل رواں۔ نوں پمیشکا ما کلمانی ءِ ہما مین جاگہ کہ کلمانی گوشگ بیت، ما ہما جاگہ روگا ایں، شمارا ہما جاگہ پیش داریں۔ اور عاقل، حاجی، زاہد، مزار پیسر روگا۔ جی؟ جی۔ اچھا، نوں ما حاجی گوشیں کہ تیز برو، گڑا ما شتیں تیز، پدا ہما جاگہ شمارا پیش داریں۔ بائے۔ مئے مین پوائنٹ کہ کلمانی گوشگ بی، اتکا عنقریب ایں ساریں۔ اور ہما پوائنٹ جندا ما ترا پدا پیش داریں۔ اور دیمترا ویڈیو چارا بے اور آہاں بو۔ جم بوتگ۔ نی دگہ مطلب، you need to grow باز زبردست لوکیشن ایں۔ سنگا خاص کر وہ اے سبزیاں بچارے دا۔ اور کلمانی، واقعی کلمانی۔ اور جیسے کہ ہما مزہ۔ زاہد صاحب، تو مارا اے بگوش کہ مطلب کلمانی کہ گوشگ بی، ہما کلم کہ استاں تو ایشانی بابت مارا چیزے بگو، تو گیشتر سرپدے۔ ہاں، ہاں، اے کلمانی ایش کہ نوکیں راہ یک شاکے، ما کلمانی گوشنی، مشہوریں جاگہ، یک گدائی، یک کلمانی۔ جی۔ تو کلمانی کہ شاک کہ در کہ گدائی چہ ساری تر۔ ہاں۔ اے کلمانی اے جاگہ وجہ چی یک کلمانی گوشاں۔ ایشی وجہ چی؟ یک ما شیپا پیدا کہ گھرا چہ گوستیں۔ اے واسطہ کلمانی گوشتی کہ سجیں ایریا کہ استیں اے شان دیما کہ ملکاں گندگا ہے۔ ہاں۔ اے جاگہ ہمینچو زیادہ کلم بوتا کہ بے حساب۔ اے کلم انگا کم آستے پش کپتا، خوش سالی بوتا، ختم بوتا۔ اے جاگہ انچو باز بوتا۔ اے چی گومازی گوشت کنے چی، اے کاہا؟ ایشی وڑ وڑیں کاش تو پر استا۔ اے پورا ما باجرہ کہتے ہیں، باجرہ وڑ۔ ایشی تو کیک کم استیں گوئی، کیک کے ونی کرے، کیک سی بھی، اے دومبگ ظاہر۔ بلے اما بالکل اما سخت زبردست ایں ویو ایشی۔ اے کیک کی بلے آؤ چکا؟ کیک کیا؟ ہاں۔ اچھا، کیک کی۔ باقی اے جاگہ کلم بوتا درو۔ چو بز بوتا کہ رستر اشتو کو ما بوتا۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، کم پش کپتا بارے۔ اشیں اور موسم ء یک ولاگے ما شمارا پیش داشت۔ ما امید کنیں کہ شمارا باز دوست بوت۔ اگر شمارا دوست بوت گڑا منی ویڈیو شیئر ہم بکنے، کمنٹس ہم بکنے اور وتی حیال ء بدارے۔ اللہ ء باہوٹ ئے۔